السلام علیکم و رحمت الله و برکاته. تماشابینان گرامی، خوش آمدید به برنامه تحلیلی خبری پیام نیوز. شوکتی محمد با شما هستم. نخست برنامه را از ارائه نامگوی موضوعهای امروزه سر می‌کنیم. فتواهای رمضانی و دعوت به صبر در راه ماندگان از جانب امام علی رحمان. 35 کارمند بانک ملی تاجیکستان را مجبوراً به کرانتین فرستاده اند. دستگیری دادستانی کل از مسدود کردن سامانه اخبار در تاجیکستان و واکنش رهبریت سامانه. تماشابینان گرامی، نیت داشتیم در برنامه امروزه تنها درباره ماه شریف رمضان و پیشواز آن حرف زنیم. از دوستی و رفاقت و یاد خدا گپ زنیم. اما چند مسئله های به میان آمدند که صرف نظر کردن آنها نیز صلاح کار نیست. این هم باشد سخن تبریکاتی رئیس جمهور امام علی رحمان بخشیده به ماه شریف رمضان است. جنابشان که تبریک کردند از تبریکشان پیش دستی نکنیم. این دفعه چند فتواهای عجیب و غریب از زبان جنابشان صدا دادند. امام علی رحمان در تبریکات امساله رمضانیش نه تنها در مورد روزه بلکه درباره وبا هم از پیامبر اسلام صلی الله علیه و سلم حدیث آورد و وجود کرونا ویروس در کشور را رد کرد. به گروه از مردم اجازه خوردن روزه را داد و امر کرد هر وجب زمین کشت کرده شود. بعد مبارکبادی فرارسی رمضان و دعوت به خیر و صدقه، رئیس جمهوری تاجیکستان به شرح و تفصیل کرونا ویروس پرداخت و گفت که ویروس در کشور وجود ندارد. هرچند در کشور ما این بیماری به قید گرفته نشده است، اما این معنای آن را ندارد که ما غافل و بی‌پروا باشیم. امروز تمام جهان را این وبا به تشویش و نگرانی سخت گرفتار کرده است. حتی در کشورهای پیشرفته با وجود تدبیرهای زیادی عملی گردیده، شدت آن پست نگردیده ایستاده است. اما اینجا رئیس جمهور نگفت که با پروا بودن و احتیاط کردن با برگزاری چاره‌بینی‌های بزرگ با اشتراک هزارها نفر می شود و یا کناره‌گیری از تجمع مردم. خیریت اقلاً مردم را برای رعایت تازگی و شرطهای بهداشتی دعوت کرد و از پیامبر صلی الله علیه و سلم حدیث هم اقتباس آورد. چنانچه پیغمبر اسلام در حدیث خود می فرماید پاکیزگی نصف ایمان است. در دوام اما رئیس جمهور همه آنهایی را که از فرودگاه های سیبیر تا هندوستان طول زیاده از 1 ماه به امید این نجاتگری سیاره بودند و چند بار برای رئیس جمهور نامه نوشته خواهش کردند که یگان چاره بیند، به قول گویا شما کدت گفت. رئیس جمهور با اشاره فهماند که در کجا باشید در همانجا بمانید. حتی درباره وبا از پیامبر صلی الله علیه و سلم حدیث ذکر کرد. گفت که امر پیامبر را اجرا کنید، همانجا بمانید. پیغمبر گرامی همچنین فرموده است هنگامی که درباره پندگشتن بیماری سرایت کننده در سرزمین خبردار شدید، به آن سرزمین داخل نشوید. اما اگر در سرزمین باشید که در آنجا مرض سرایت کننده خروج کرده است، پس از آن سرزمین بیرون نروید. در جای دیگر به این معنی گفته است انسان خود و دیگران را از خطرهای ناگهانی احتیاط نماید و از بیماری هایی که خصوصیت سرایتی دارند برحذر سازد. ظاهراً ذکر این حدیث در این مورد
چنانه که گفتیم اشاره به طلب برخی از مردم مبنی به بازگردانیدن تاجیکان درمانده در کشورهای گوناگون در فرودگاه‌ها از جمله ترکیه و هند و مهاجران بی خانمان شده در روسیه بود. یعنی رئیس جمهور گفتن میخواست که ما نمیتوانیم از کشورهای ویروس زده شما را برگردانیم، چون پیغمبر صلی الله علیه و سلم من کرده است در کجای باشید همانجا بمانید. با همین رئیس جمهور جوابش را به نامه‌های به تکراری در راه و فرودگاه ها ماندگان داد. اشاره هم کرد که همین قدر ظلمتان میکنم صبر کردید، به اینش هم صبر کنید، هیچ جایتان کم نمی شود. باور دارم که مردم تحملگرای ما این مشکلات را نیز با صبر و تمکین پسی سر کرده. اکنون تماشابینان گرامی به این فتوای رئیس جمهور امام علی الرحمن گوش دهید. اکثر فقیهان اسلامی مقرر کردند که به کشاورزان، چارواداران و شخصان مشغول با دیگر کسب و کارهای پرمشقت که گرسنگی یا تشنگی سخت به سلامتی آنها ضرر میرساند خوردن روزه اجازت است. یعنی شخصانی که آسایش جامعه از کسب و کار آنها وابسته می باشد و به عباره دیگر در خدمت مردم هستند می توانند در اساس سبوکی های ذکر شده روزه خود را به وقت دیگر گذارند. من از همه آنهایی که در صحرا کار میکنند و به استحصال نعمتهای مادی مشغولند دعوت میکنم که به خاطر سلامتی خود و اهل خاندان رزق و روزی عائله‌شان و مردم مملکت اینچنین تامین کردن بازار استعمالی مملکت با مواد غذایی از این سبوکی استفاده کرده گرفتن روزه را به وقت مساعد دیگر مفکوک گذارند. درست، قسمی از این فتواهای قاضی پیشوا کماندیر واقعیت دارند، اما در همین کشور ما جمهوری تاجیکستان به جز عائله رئیس جمهور و چند وزیران و کبیران و اصیلزادگان باز چه کسی وجود دارد که زندگیش اگر حلال خورد تنها با کارمند بوجوی بودن و معلمی و دختری میگذرد؟ اکثریت کارمندان بوجوی در تاجیکستان اگر حرامخور نباشند حتما زمین کشاورزی و دهقانی و تاکزار و زردالوزار و فرزندی مهاجر دارند، چون میدانند به معاشی که حکومت میدهد روزشان نمیگذرد. هزارها معلم دکتر فرزندانشان را نه از حساب معاش حکومت میداده بلکه از حساب پول مهاجرت، دهقانی و کشاورزی توی سر به خانه و بجا میکنند. از روی این فتوای رئیس جمهور در تاجیکستان فقط خودش و اولادش و چند بریگادیر و تابلچی وزیری کبیر کرده از دنغره جمع کرده به دوشنبه آوردش روزدار میموند و خلاص. رئیس جمهوری تاجیکستان مثل همیشه به کشتی هر وجب زمین تاکید میکند و میگوید با در نظر داشت این که سال جاری یکی از وزنین ترین سالها در حیات بشریت از جمله مردم ما در آغاز هزاره نو می باشد، من در جلسه حکومت تمام رهبران مسئولان را دایر به 40% زیاد کردن میدان کشتی کارتاشکه یعنی نان دویم و تا 60% افزایش دادن مساحت کشتی تکراری غله دانگی ها از جمله جوار مکه، شالی، لوبیاگی ها و زراعت های دیگر وظیفه دار نمودند. در شرایط امروزه ما باید به هر یک عائله این مسئله را فهمانیم که هر یک وجب زمین از جمله قطعه های زمین نزد حولگی و زمین های پرزیدنتی برای استحصال مواد غذایی استفاده کرده شوند. به همین گفته رئیس جمهور من 100% طرفدار
باید هر یک وجب زمین کشور کاریده شود، از جمله همین زمین های پخته که نه به دهقان نه به مردم فایده ندارد، برعکس بلای جانی دهقان است. اگر در همین شب 8 به 9 اپریل در برف خنک زده باشد خیلی خوب کرده است. باید زمین های پخته به مردم تقسیم کرده داده شود تا مردم گندم و غله و سبزوات کارند. از این پخته به جز چند منپالیست به کسی دیگر فایده نیست. بیچاره دهقان بعضی حتی به پول سوزشواری صرف کردهش قرضدار میماند. از دست این منپالیستان صادر کننده مواد خام پخته حتی یک تاجر حق ندارد در کشور کارخانه استحصال سری لباس پختگین بسازد. هزارها تن پخته استحصال میکنیم، همه تاجیکستانیان سینتتیکی خطایی پوشیده میگردند. تو فروش کارکرد پخته از دست منپالیستان به دست مردم گذاشتن، یک دانه پخته در کشور نروید هم مایلش. در آخر دوستان، تماشابینان، هموطنان عزیز، گفتنیم که خداوند مهربان یکایک ما را به روزهای نیکمان رساند، وطنمان را آباد، زندانیانمان را آزاد و تک تک هموطنان را همیشه دلشاد گرداند. با فرارسی ماه شریف رمضان به خاندان یکایک شما فیض و برکت وارد شود. عبادت‌هایمان را الله خالصاً به درگاهش قبول گرداند. با طفیل عبادت ماه شریف رمضان الله گناهانمان را مغفور گرداند. تماشابینان عزیز، اکنون در ادامه برنامه همکارم صفیه از چند خبر و رویدادها به شما گزارش می‌دهد. روزی 21 اپریل 35 کارمند بانک ملی تاجیکستان را مجبوراً به карантин فرستادند. در این باره سامانه اخبار خبر داده است، اما نوشته است که میسر نشد سبب карантини آنها را معلوم کند. بانک ملی سبب карантин شدن کارمندانش را هنوز شرح نداده است. در همین حال رادیوی آزادی خبر داد که بعد مرگ یکی از استادان لیسه در شهر دوشنبه بیش از 400 محصل این مؤسسه تعلیمی را به خانه جواب داده گفتند تا دستور بعدی به درس ها نآیند. خورشید کریموف، معلم تربیت جسمانی در لیسه رقم 1 پایتخت، بعد 2 هفته بیماری صبح 22 اپریل فوتیده است. در همین روز بعد اعلان مرگ او درس ها را فوراً قطع کرده و به والدان محصلین گفتند که آمده فرزندانشان را برند. اما احسان خوشبخت، سخنگوی وزارت علم و معارف تاجیکستان، در صفحه فیسبوکیش نوشت که درس در لیسه رقم 1 شهر دوشنبه در یک بست صورت میگیرد. آنکه با بهانه فوت آموزگار لیسه را карантин کردند و گویا خوانندگان را از درس ها جواب دادند اساس ندارد. وزارت تندرستی تاجیکستان میگوید که تا امروز در کشور یگان مورد سرایت کرونا ویروس ثبت نشده است، ولی موردهای افزاینده مرگ و میر در بیمارستانها که مقامات علت مرگ اکثر آنها را بیماری‌های دیگری چون پنیومانی، درد قلب و حتی توبرکولوز مینامد، بسیاری‌ها را نگران کرده است. تنها روز 22 اپریل در بیمارستان محله یکم سویتسکی شهر دوشنبه بنا به تصدیق رسمی مسئولان این بیمارخانه 4 مرد سینشان از 60 بالا وفات کردند. رهبر بیمارستان علت مرگ همه آنها را پنیومانی گفت. به غیر از تاجیکستان بیماری کرونا ویروس در 14 کشور و 11 قلمرو اهالی نشین جهان ثبت نشده است. روزنامه بریتانیایی دیلی میل رویخط کشورهایی را ترتیب داده است که در قلمرو آنها کرونا ویروس تا حال به قید گرفته نشده است. تاجیکستان با 14 کشور دیگر و 11 قلمرو اهالی نشین جهان شامل این رویخط است. بر اساس این رویخط در برابر تاجیکستان کرونا ویروس در ترکمنستان، کومور، کریباتی، لسوتو، جزیره های مارشال، شتات های فدراتیوی میکرونزیا، ناورو، پالاو، جزیره های سولومون، تونگو، تووالو، وانواتو و کره شمالی ثبت نشده است. منطقه های دائمی اهالی نشینه که تا حال در آنجای کرونا ویروس وجود ندارد: پیتکرن، یلنای مقدس، وزنسینیا و تریستان دا کونیا شاهیگری بریتانیا،
самоа дар иёлоти муттаҳидаи амрико, ҷазираҳои Уоллис дар футунаи Фаронса, Шпитсбергени Норвегия, ҷазираҳои Крисмас, Норфолк ва ҷазираҳои Кокоси Австралия, Ниуэ, Токелау ва ҷазираҳои Куки Зеландияи Нав мебошанд. гуфта мешавад, бисёре аз кишварҳо бинобар сабаби дар минтақаҳои дур ҷойгир буданашон аз қабили ҷазираҳои Комор, ки дар соҳили шарқии Африко ва Тувалу дар уқёнуси Ором аст, коронавирус нарасидааст. гузоришгарон омили дигари ба кишварҳо роҳ наёфтани коронавирусро дар чораҳои қатъии саривақтӣ андешидашуда арзёбӣ карданд. аммо дар мақола истисно намекунанд, ки мақомоти баъзе давлатҳо аз ҳолатҳои сироятшавӣ дар ин кишварҳо шояд ҳоло огаҳ набошанд. The Daily Mail ба вазъ дар Кореяи Шимолӣ аҳамият дода гуфтааст, мақомоти ин кишвар исрор мекунанд, ки COVID-19 дар ин кишвар нест. аммо ин шубҳаовар аст, чун дар ҳамсоя кишвари он, Кореяи Ҷанубӣ, беш аз 10,000 ҳолати сироятёбӣ ошкор шудааст. инчунин муаллифони мақола бо ҳайрат гуфтанд, чӣ гуна Тоҷикистон, кишвари ҳамсарҳад бо Чин, ки маркази паҳншавии коронавирус аст, тавониста истодааст то ҳол бар вуруди коронавирус истодагарӣ намояд. созмони милали муттаҳид изҳори нигаронӣ кард, ки коронавирус ба баъзе аз кишварҳо дастак медиҳад, ки иқдомҳои саркӯбгароёна қабул кунанд ва онро ғайри қобили қабул хонд. Антонио Гутерреш ҳушдор дод, ки ин иқдомҳо ба бемории ҳамагири COVID-19 ҳеҷ дахл надоранд, аммо метавонанд сабаби буҳрони ҳуқуқи инсон шаванд. Гутерреш имрӯз панҷшанбе бо нашри гузориши Созмони милал нишон дод, ки чӣ гуна муқобила бо вирус, муолиҷа ва ҳалли буҳрони иҷтимоиву иқтисодӣ бо ҳидоят ё роҳнамоии ҳуқуқи инсон сурат гирад, аммо намунаи хосеро аз иқдомҳои саркӯбгароёна наовард. созмони милали муттаҳид мегӯяд, муҳоҷирону паноҳҷӯён ва афроди беҷошуда аз гурӯҳҳои осебпазир ҳастанд. дар гузориши созмон таъкид шудааст, ки беш аз 130 давлат марзҳои худро баста, танҳо 30 кишвар ба паноҳҷӯён имтиёз доданд. антонио Гутерреш аз дигар давлатҳо хост шаффоф, ҷавобдиҳанда ва ҳисоботдиҳанда бошанд ва таъкид кард, ки фазои маданиву озодии матбуот буҳронист. коронавируси нав охири соли гузашта дар Чин ошкор шуд. токунун ба он беш аз 2,6 млн. нафар дар ҷаҳон гирифтор шуда, беш аз 180,000 кас фавтидаанд. зиёда аз 700,000 нафари дигар шифо ёфтанд. додситонии кулли Тоҷикистон рӯзи 22 апрел дар як изҳороти вижа аз қарори масдуд кардани дастрасӣ ба сомонаи ахбор дар қаламрави кишвар пуштибонӣ карда, иддао кардааст, ки сомонаи ахбор аз ҷониби хадамоти махсус ва созмону ташкилотҳое, ки мақсади ноором гардонидани вазъи сиёсиву иҷтимоиро дар кишвари мо доранд, маблағгузорӣ шуда, мақсад дорад, ки ҷумҳурии Тоҷикистонро ба вазъияти солҳои 90 асри гузашта, ки дар натиҷаи он даҳҳо ҳазор шаҳрвандон қурбони ҷанги хонумонсӯзӣ дохилӣ гаштанд, бозгардонад. дар ҳамин ҳол идораи сомонаи ахбор бо қотъият иддаҳои додситонии кулли Тоҷикистонро рад карда, ин парванда ва ҳукмро бофта, сохта ва хилофи қонун шуморидааст. роҳбарияти сомонаи ахбор дар вокуниши худ навиштааст, ки додситони кул ва додгоҳи олӣ дар бастани ахбор фақат нақши нотариусро иҷро карданд. яке матни қарорро навишта, дигари муҳраш задааст. дар асл дар пушти таъқиби сомонаи ахбор Кумитаи давлатии амнияти миллӣ меистад. дар вокуниши сомонаи ахбор омадааст, Кумитаи давлатии амнияти миллӣ, ки дар иҷрои вазифаи аслияш таъмини амнияти миллӣ сахт ноком шудааст ва бо сиёсати иртиҷоиву вопасгароёнаи душмантарошиву парвандабофиҳояш кишварро ба солҳои сиёҳи 1937 тела додаву ҳукуматро дар чашми ҷомеаи ҷаҳонӣ ҳамчун як режими худкома ва ҳатто рӯ ба диктатура ҷилва медиҳад. зоҳиран бо бастани сомонаи ахбор мехоҳад натиҷа нишон диҳад. сомонаи ахбор менависад, ҳайфи ин идораи бузург, ки бо ҳазорон корманд ба ҷои иҷрои вазифаи ҷонии худ бо як журналист сарбасар шавад. аз душман тарошидани як сомона барои худ натиҷа бисозад. ҳайфи додситонии кул, ки ба ҷои мубориза бо коррупсияву қонуншиканиҳо ба як журналист часпад. ҳайфи додгоҳи олие, ки кори олияш бастани як сомона бошад. сомонаи ахбор як сомонаи хабарӣ аст. ҳизби сиёсӣ нест, оппозитсия нест, ҳадафи барандохтани ҳукуматро надорад. фақат хабарҳоеро, ки ҳаст, ҷамъ меораду нашр мекунад. мансабдоронеро, ки даст ба фасод мезананд, ошкор мекунад.
با همین برنامه امروزه ما به پایان خود رسید. بینندگان عزیز، خودتان و پیوندانتان را احتیاط کنید. در پناه خدا باشید. السلام علیکم و رحمت الله. رادیوی پیام، صدای جدید در فضای اطلاعات. نصب ضمیمه نوی رادیو پیام در اپل و اندروید برای تلفن‌های همراه و لاب‌های الکترونی پلانشت به شما امکان می‌دهد که 24 ساعت تازه‌ترین و دقیق‌ترین خبرها، تحلیل‌های سیاسی، اقتصادی، اجتماعی، برنامه‌های دینی و فرهنگی، قصه‌های جالب و شنیدنی، گفتگوهای مستقل با سیاستمداران، کارشناسان و ضیائیان را بشنوید. با ما باشید. رادیوی پیام، همسفر به سوی زندگی بهتر. در تمام دنیا روی رسانه اینترنتی رادیو پیام .net